كۈندە بىر كاپام پىسخىكا ئۆگىنەيلى سەھىپىسىنىڭكى يېڭى سانىنى كۆڭۈل ئارامىڭلارغا سۇنماقچىمەن. ئۆزىنى تۆۋەن كۆرۈش. نۇرغۇن دوستلاردا ئۆزىنى تۆۋەن كۆرىدىغان، ئۆزىنى كەمسىتىدىغان مانا مۇشۇنداق ئوسال كەيپىياتلار بولۇپ باققان. ئەمدى مۇشۇ خىل ئۆزىنى تۆۋەن كۆرۈشتىن ھالقىغىلى بولامدۇ، بولمامدۇ؟ بۈگۈن مۇشۇ ھەقتىكى مەزمۇنلارنى دوستلارنىڭ دىققىتىگە سۇنماقچىمەن. 1870-يىلى ئادلېر ئاۋسترىيە پايتەختى ۋېنادىكى بىر ھاللىق ئائىلىدە تۇغۇلدى. ئۇ بۇ ئۆيدىكى بالىلارنىڭكى ئۈچىنچىسى ئىدى. ئەسلىدە بۇنداق ئائىلە مۇھىتىدا ئادلېرنىڭكى بالىلىق ھاياتى غەمسىز ئۆتسە بولاتتى. ئەمما ئاجىز بەدەن ھەم ئارقا-ئارقىدىن تەگكەن كېسەل ئۇنىڭ بالىلىقتىكى خۇشاللىقلىرىنى تارتىۋالدى. ئادلېر كىچىك ۋاقىتلىرىدىلا ئومۇرتقا كېسىلىگە گىرىپتار بولغان بولۇپ، بۇ سەۋەبتىن ئۇ بىر ئۆمۈر ھەرىكەت قىلالمايتتى. 5 ياشقا كىرگەندە يەنە ئۆپكە ياللۇغىغا گىرىپتار بولۇپ، ئۆلۈپ كەتكىلى تاسلا قالغان. ئۆزىنى كەمسىتىش ۋە تولۇقلاش. ئۆلۈمگە يېقىنلا تۇرغان بۇ ئاجىز بالىنىڭكى چوڭ بولغاندىن كېيىن بىر داڭلىق پسىخولوگقا ئايلىنىشىنى ھېچكىم ئويلاپ باقمىغان. ئۇنىڭ ئۆزىنى كەمسىتىشتىن ھالقىش سەپىرى كېيىنكى كىشىلەرنىڭكى ھاياتىغا چوڭقۇر تەسىر كۆرسەتكەن. ئادلېر روھىي ئانالىز ئېقىمىنىڭكى ئىجادچىسى فرويدنى ئۇستاز تۇتقان. ئۇ دەسلەپكى نەزەرىيەسىدە ئەزالارنىڭكى كەملىكى بىلەن پسىخىكىدىكى ئۆزىنى كەمسىتىشنى تولۇقلاش كىشىلىك سالاھىيەتنىڭكى ئەسلى ھەرىكەتلەندۈرگۈچ كۈچى دەپ قارىغان. ئۇ مۇنداق دەپ قارايدۇ: ئۆزىنى كەمسىتىشنىڭكى مەۋجۇت بولۇشى بىر جەھەتتىن ئادەمنىڭكى ئىرادىسىنى يوق قىلىپ، ئادەمنى تۈگەشتۈرۈۋېتىدۇ. بىراق يەنە بىر جەھەتتىن ئۆزىنى كەمسىتىش ھېسسىياتى ئادەمنى ئالغا ئىلگىرىلىتىدۇ. ئادەمنى كۈچلەندۈرۈپ، ئادەمنىڭ ئاجىزلىقىنى تولۇقلايدۇ. ئۇ تەكىتلىگەن ئۆزىنى كەمسىتىش ھېسسىياتى ھەرگىزمۇ غەيرىي ھالەتنىڭ سىمۋولى ئەمەس، بەلكى شەخسنىڭ يۇقىرى ئورۇنغا ئىنتىلىدىغان بىر خىل نورمال تەرەققىيات باسقۇچىدىن ئىبارەت. نورمال ئادەملەر بەزىدە كۆڭلىدە مەلۇم خىل ئۆزىنى كەمسىتىش ھېسسىياتىدا بولغاندا، ئالدى بىلەن ئاشۇ يېتەرسىزلىكلەرنى تولۇقلاپ، ئۆزىنى كەمسىتىش كەلتۈرۈپ چىقارغان پسىخىك يارىلىنىشتىن چىقىپ كەتمەكچى بولىدۇ. يەنى ئۆزىنى كەمسىتىش ھېسسىياتى پەيدا بولغاندا، شۇنىڭ بىلەن بىللە يەنە تولۇقلاش ئېھتىياجىمۇ پەيدا بولىدۇ. توختىماي تولۇقلاش جەريانىدا يەنە يېڭى ئۆزىنى كەمسىتىش ھېسسىياتى بايقىلىدۇ. شۇنىڭ بىلەن تېخىمۇ تىرىشىدۇ. بۇنداق دەۋرىيلىك شەخس تەرەققىياتىنىڭكى ئاساسىي ھەرىكەتلەندۈرگۈچ كۈچىگە ئايلىنىدۇ. مەيلى ئىرادىنى بوشاشتۇرۇش بولسۇن ياكى غەيرەتكە كېلىش بولسۇن، ئۆزىنى كەمسىتىش بىر خىل سەل قارىغىلى بولمايدىغان پسىخىكىلىق ھالەت ھېسابلىنىدۇ. ئىككى تال ھېكايە بار. ھېكايىنىڭ بىرىنچىسى پىل ھەققىدە. ھايۋاناتلار باغچىسىدىكى پىللارنىڭ ھەممىسى ئىنچىكە تۆمۈر زەنجىرلەر بىلەن باغلانغان پاكار ياغاچ رېشاتكىلارنىڭ ئىچىدە بولۇپ، بىر بالا ئاپىسىدىن، «پىل شۇنچە كۈچلۈك تۇرۇپ، نېمىشقا ئىنچىكە تۆمۈر زەنجىرلەرنى ئۈزۈپ قېچىپ چىقىپ كېتەلمەيدۇ، ئانا؟» دەپ سورىغان. ئاپىسى بالىغا چۈشەندۈرۈپ، «بۇ پىل بۇ يەرگە كەلگەندە ناھايىتى كىچىك ئىدى. ئۇ چاغدا بۇ ئىنچىكە تۆمۈر زەنجىر بىلەن پاكار ياغاچ رېشاتكىنىڭ ئىچىدە تۇرغان. ئۇ ئەينى چاغدا پۈتۈن جەھلى بىلەن قېچىشقا ئۇرۇنغان. ئەمما كۈچى ئاجىز بولغانلىقتىن، ھەر قانچە قىسسىمۇ قېچىپ چىقالمىغان. شۇنىڭ بىلەن ئۆزىگە بولغان ئىشەنچىسىنى يوقاتقان. كېيىن پىل چوڭ بولدى. ئەمما ئىلگىرىكى ئۆزىنى تۆۋەن كۆرۈش ھېسسىياتى ئۇنىڭ كۆڭلىدە ساقلىنىپ قېلىپ، ئۆزىنىڭ كۈچىنىڭمۇ زورايغانلىقىنى تونۇپ يېتەلمىدى. ئۇ بۇ تۆمۈر زەنجىرنى مەڭگۈ ئۈزەلمەيمەن دەپ قارايدۇ. ئىرادە بوشاشقاندا پاكار ياغاچ رېشاتكا بىلەن ئىنچىكە تۆمۈر زەنجىرلەرمۇ پىلنىڭكى تەڭداشسىز كۈچىنى بوغۇپ قويالايدۇ دەپتۇ. ئەمدىكى ھېكايە ئىككى ئاكا-ئۇكا ھەققىدە. 10 نەچچە يىل بۇرۇن نامرات يېزىدىكى ئاكا-ئۇكا ئاچلىققا چىدىيالماي، سىرتقا چىقىپ جاھاندارچىلىق قىلىشنى قارار قىپتۇ. ئاكىسى بىر قەدەر تەلەيلىك بولۇپ، ئايلىنىپ يۈرۈپ، ناھايىتى باي بولغان كالىفورنىيەگە كەپ قاپتۇ. ئەمما ئىنىسى فىلىپپىنغا بېرىپتۇ. ئۇلار ئوخشاش بولمىغان جايدا ئۆز ئالدىغا ياشاپتۇ. نەچچە ئون يىلدىن كېيىن ئاكا-ئىنى ئىككىيلەن ئاخىرى كۆرۈشۈپتۇ. ئاكىسىنىڭ نەتىجىسى كۆپ بولۇپ، كالىفورنىيەدىكى مۇھاجىرلارنىڭ ئالدىدا مېڭىپ، ئىككى تاماقخانا، بىر نەچچە كىيىم يۇيۇش دۇكىنى ۋە مېلىشماللار دۇكىنى ئاچقان بولۇپ، تىجارەتتە مۇۋەپپەقىيەت قازانغانىكەن. ئۆيدە يەنە نەۋرىلىرى بولۇپ، نەۋرىلىرىنىڭمۇ ياخشى خىزمىتى باركەن. ئىنىسى بولسا دۇنيادا ئىناۋىتى بار بانكىرغا ئايلىنىپتۇ. بانكا كەسپىدىن باشقا ئۇنىڭ يەنە ئورمانلىقى ۋە كاۋچۇكزارلىقى باركەن. ئاكا-ئىنى ئىككىلىسىنى مۇۋەپپەقىيەت قازاندى دېيىشكە بولىدۇ. ئەمما مۇۋەپپەقىيەت ئارىسىدا نېمىشقا بۇنچە چوڭ پەرق بار؟ ئاكىسى مۇنداق دەپتۇ: بىز چەت يېزىدىن ئاق تەنلىكلەر دۇنياسىغا كەلگەن چېغىمىزدا ھېچقانداق پۇرسىتىمىز يوق ئىدى. پەقەت ئۇلار قىلىشنى خالىمىغان ئىشنى قىلىشىمىز، ئۇلار تېپىشنى خالىمىغان پۇلنى تېپىشىمىز، ھەر بىر قەدەمنى كەمتەرلىك بىلەن بېسىپ، بەك چوڭ ئارزۇلارنى قىلماسلىقىمىز كېرەك ئىدى. نوپۇزغا ئېرىشىش ئىنتايىن تەس ئىدى. ئەمما ئىنىسى مۇنداق دەپتۇ: دەسلەپتە مەن تۆۋەن مائاشلىق خىزمەت قىلدىم، ئەمما كېيىن ئۇ يەردىكى كىشىلەرنىڭ ئىنتايىن ھۇرۇن ئىكەنلىكىنى بايقىدىم. شۇنىڭ بىلەن مەن ئۇلار ۋاز كەچكەن كەسىپنى باشقا ئېلىپ چىقىپ، ئاستا-ئاستا تىجارەتنى چوڭايتتىم. بەلكىم دەسلەپتە ئىنىسى ئۆزىنى كەمسىتمەسلىكى كېرەكتۇ. بىراق ئۆزىنى كەمسىتىشنىڭ ئۇنىڭغا بەرگىنى بىر خىل ئۆزىدىن ھالقىيدىغان زور كۈچ بولدى. ئۆزىنى كەمسىتىشتىن ھالقىش. خوش، ئەمدى پسىخولوگ ئادلېرنىڭ ھېكايىسىگە قايتايلى. ئېچىنىشلىق بالىلىق ھاياتى ئادلېرغا چوڭقۇر ئۆزىنى كەمسىتىش ھېسسىياتى ئېلىپ كەلگەن. تۈزلەنمەيدىغان بەل ۋە قاتتىق يۆنىلىشتىن قىينالغاندا، ئۇنىڭ ئادالەتسىزلىكتىن ئاغرىنغان ۋاقىتلىرىمۇ بولغان. ئەمما ناھايىتى تېزلا ئۇ تولۇقلاش مۇمكىنچىلىكىنى تاپقان. ئۇ بولسىمۇ ئۆزىنىڭ تىرىشچانلىقى ئارقىلىق بىر مۇنەۋۋەر دوختۇر بولۇش. ئاخىرى ئادلېرنىڭ مۇۋەپپەقىيىتى كىشىلەرنى ھەيران قالدۇرغان. ئۇ گۇمانىزملىق پسىخولوگىيەنىڭ باشلامچىسى، ئىندىۋىدۇئالىزم پسىخىكىسىنىڭ ئىجادچىسى بولغان. ئۇ ئۆزىنىڭكى قەلبى ئارقىلىق نۇرغۇنلىغان كىشىلەرگە كۈچ ئاتا قىلغان. ئۇنىڭ تەلىماتلىرى كېيىنكى غەرب پسىخولوگىيە تەرەققىياتىغا غايەت زور تەسىر كۆرسەتكەن.